مار کے آدھے میدان میں غریب آزاد یہی میدان میں سامعین محترم ہوں جناب دے سامنے ملک پاکستان دی مایہ ناز شخصیت قاری القصائد خزینۃ القصائد شاعر آل عمران مصور غم باران مصائب غم کے بہرے بے کران نقاش غم اکاس غم عزت ماب جناب ذاکر آل باب ملک نہید عباس جگ صاحب آف لال حسن کروڑ انہوں دے فوراً بعد جناب سید عمران حیدر کاظمی آف بورے والا انہوں دے بعد ملک خورشید عباس پہوڑ سید علی رضا شاہ داؤد خیل سید ذریت عمران شرازی اور حاجی ناصر عباس نوتک صاحب اس کے علاوہ اور بھی جڑے مدعا آندے ہوئے سن انشاءاللہ امام زمانہ دی بارگاہ پرسا پیش کرندے ہوئے سن برعظمت آل محمد باواز بلند تر صلوات بسم اللہ الرحمن الرحیم کریم الکرم دواستے عظیم العظمت دواستے رحیم الرحم دواستے بارہاں تے چوڑاں دواستے نبیاں دواستے ولیاں دواستے حاضرین دی اے عظیم عبادت قبول فرما او بندہ بد نصیب ہوندا جڑا بندہ دربار آل محمد وچ آ کے بہ کے اپنے واسطے فقط آمین بنا کے جس طرح پورے ملک پاکستان وچ سیدادیا ذاکر وڈن اسی طرح جلسہ بھی بڑا مجمع بھی وڈا ہے دعاویں وڈیاں منگڑی تے یاد رکھا ہے میرے پاسے دیکھو میری گل سنو او بندہ بد نصیب ہوندا ہے جڑا بندہ دربار آل محمد وچ آ کے بہ کے فقط اپنے واسطے آمین بنا کے جی جی اور یاد رکھے عام مجلس میں حضرت امام حسین علیہ السلام کا ذکر ہے جیرے مومن میرے الپاس ویدے پہ پکتے پہ ہو یاد رکھے کہ ملائک بھی آنے نتھا نبی بھی آنے اور توارے سارے منگانی فرق ہے صحیح اندیا تاج کوئی شک نہیں جلسے دی پڑھائی کرنی ہے کوئی لمبا نہیں پڑھنا صحیح دے حکم دی تعمیل ہو گئی بالخصوص بابا آفتاب شاہ صاحب اور پیارے بھائی عمران مرتضیٰ صاحب انہوں نے حکم دی تعمیل ہو گئی وعدہ وفائی ہو گئی سارا واسطے ادھے منٹ دی دعا منگنا چاہوں منگنا ہاتھ اچے کرو الہی جیرے حاضر بیٹھن گناہ معاف فرما مجمع وڈے تے آمین تھوڑی جی سلو ہے کوشش کرو سارے عزادار خلوص محبت رال آمین اچھی آکھو میرا اللہ جیرے حاضر بیٹھن نہ سارا دی توفیقات اضافہ فرما رحمت رحم اللہ بن مارن شفا عطا فرما بے رزقوں کو رزق حلال عطا فرما نہ حق کہہ دیا نو کہہ دو رہا فرما بے اولادن و حیاتی والے فرزند عطا فرما بڑی مہربانی دعا پیا منگتا آخری چھیکری آخری یاد رکھے جیری دعا منگتا پیا واجب نہیں وے اوجب نہیں وے مجمع وڈے تے دعا ہی وڈی ہے آمین بھی اکھا ہے چا وڈی میرا اللہ میرے اٹھے ہوئے ہاتھ خالی نوالا وارث حقیقی امام زمانہ دا جلد ظہور فرما آمین یا رب العالمین جسے امام زمانہ کا انتظار نہیں وہ بندہ تو ہے بندوں میں شمار نہیں شاباش بابا جیو اے حس سلامت رامن اے مومن سلامت رامن اے زدار سلامت رامن او بندہ چنگا لگتا ہے جیرا ذکری چاہ کے علی علی کریں دے نبی نبی کریں دے سبحان اللہ میں بسم اللہ کرا جی کمال ہو گیا بھائی ہر مومن دے ہاتھ بلند تھی گئے میں لکھ دفعہ دارا سا میں تیرے پتران دے نوکران میں آئے تورے واسطے ہیں میں تورے خدمتی چاہ حاضر ہویا زاکر بان کے نہیں زاکران دے نوکران دے نوکر بان کے آئے یہ من پر نہیں بطول دے پچڑے دی مزارے میں ہاتھ رکھ کے آدھا پیان جنہ سارے حلالی موالی حسین دی مجلس اچ بے کے اپنے دوئے ہاتھ اچھے کر کے نارا مرے نین اس ولی کائنات دے خالق مالک دی آواز بلند ہوں دی بلند ہوں دی جبرائیل جی رب جلی سارا کم کار چھوڑے حسین دی مجلس اچ لگا ون ہیں پالنے والا
حسین دی مجلس کوئی خاص کام ہے؟ فرمایا ہاں ہاں خاص کام ہے. فرمایا کیڑا؟ فرمایا حسین دی مجلس تے لگا وں من کے ڈٹھیا والیا تکیا ویکھیا جیرا جیرا مومن حسین دی مجلس وچ بیٹھ کے خلوص نال محبت نال اپنے دوئے ہاتھ بلند کر کے نعرے بیٹھا مرے نہ بن بن. اس مومن دی ہاتھ دی ہتھیلی دیکھ, ہاتھ دی لکیراں دیکھ, میں خالق پیا فرمینا بے اولاد ہوئے تو اولاد لکھی آویں. ہاتھ دیکھنا چاہنا بلند کتنے بہانے نالی علی کر جی ادھر چاند بابے دسا ہے قائم رہے کبلا سید مشتاق سین شاہ صاحب کی زندگی ہو گئی. بے اولاد ہوئے تو بولو تو صحیح اولاد لکھی آئے. کوئی بیمار ہوئے تو جی, کوئی بے رزق ہوئے تو خود موجودہ ہے محنت ہے محنت ہے اور ذکر تا قیامت تک راسی جی. ہاں جگ ہو سی دباو نہ ہو سی ذکر ہو سی, گلاس ہو سن دباو نہ ہو سی ذکر ہو سی, تو سا ہو سا دباو نہ ہو سا ذکر ہو سی. ناراض تھی گئے اس واسطے تو میں پہلے اپنا کہ میں کہ جگ ہو سی دباو نہ ہو سی ذکر الانے کرو ہو سی, تو سا ہو سا دباو نہ ہو سا ذکر ہو سی. تے جڑا الو تا پٹھا میں دھماکے کرساں ذکر نہ سی. اوئے جھنگ دے آزادار نہیں دبا جگ دے نال نہ بولن. میں کتھوں وچ پڑھا رائمنڈ وچ پڑھا تے میرا ساتھ رہ سن. اے منبر نہیں بتول تے بچڑے دی مزار ہے. میں ہاتھ رکھ کے آدھا پیا ایک دفعہ جرا بندہ کہ دھماکہ کرے سا ذکر نہ سی کیری قسم جاوا تے میرا ساتھ دے سن ہاتھ کھڑے کرے سو این دے تو ود قسم کونی. میں مزار حسین دی قسم چا کے آدھا پیا جرا دے دھماکے کرے سا ذکر نہ سی, دھماکے لا نہ سی ذکر ہو سی. میں کو ہاتھ لے کنے بلند کترے ہونن عظمت اللہ کیا روحانیت ہے. ساری خیر ہوئے بھائی شاباش کیا بات ہے. دور دور پورے ملک کے پاکستان دے عزادار ہیں چنے ہوئے سندھ تو ہند تے عزادار ہیں. دے میں چہرے لے دا پیا بانیاں دے چہرے لے دا پیا سارا دی زندگی ہوئے سارا دی حیاتی ہوئے بابا میں سارا تے راضی ہوں تمام موالیاں نے حضر اقرار تے راضی ہوں. باقی میں تمام عزاداروں تے راضی ہوں, تمام مومنین تے راضی ہوں. نام سبب میں ہنے قصیدے شروع کرے سا مومنہ دے چہرے کھلوے سن. ہر مومن علی علی کرے سی نبی نبی کرے سی. اوئے میں توڑے تے راضی ہوں جو تساں نبی نبی کرے دے سی علی علی کرے دے بیٹھے وے. غازی دی قسم ہے کچھ لوگ ہیں جڑے زبان رکھیندے تے بولے دے نہیں, زبان ہے بولے دے کوئی زبان ہے بولے دے. قرآن دی میں قسم چا کے دپیا لایا قرآن تے میرے ساتھ رکھا. میرے آقا امیر المؤمنین دے کڈے بڑے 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 حکمدار گزرن. کیری قسم چا تے میرے ساتھ رسو ایڈے بڑے بڑے حکمدار گزرن. آقا امیر المؤمنین دی جے زبان کٹا کے اد رہن علی حق اج تا تسیں بول پو علی زور چلاو علی بابا تسی بھی بولو علی سارا مجمع علی جے علی حق تے تیرے حق بندے سچا تے جگل پاسے رے کاج میرا روح تھی گئی پڑھان تے زبان کبھیج نہ پوے جڑی دکان تے بولے مکان تے بولے تے شان علی چ نہ بولے. سچا میرے علی نے میرا ہر کج خیال رکھا ہے, میرے علی نے میرا ہر کج خیال رکھا ہے. جنت میں محل بے مثال رکھا ہے. اے دشمن علی جنت کے دروازے پہ تو آ, میسم نے تیرے لیے جوتا سنبھال رکھا ہے. مجلس ہے جنت ہے العظمت للہ. جیو بابا جیو بابا سارے بول پو بھیا شاباش بھائی. اوئے دشمن علی جنت کے دروازے پہ تو بھی سامنے دے رہے مرنے تا پتہ لگی جو علی خان رام باس آجاتی ہوگی مرنے تا پتہ لگی جو علی ارے تا مر سے آسے لے قبرہ آپ
پوسن خبراں ہائے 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 درجات بلند ہوئے امیر افسر حسینی راکٹ رہیم جار خان دے ہیں انہاں دی سطر میرا بابا بھائی بڑا بڑا مجمعی کو کنٹرول کرنا بڑا اوکھا ہے اے میکنے پوچھ میں جیوے انہاں دی سیٹیں کی دکھلوتا انہاں کو ٹھڈا نہ کرنا میں ٹھڈا دا کرانا میں کو ٹھڈے مومن باندھے نہیں سار چاؤ میں بسم اللہ کراں اچھا بسم اللہ کراں تاری زندگی ہو اٹھو بابا اچھا سڑا بات میری بھی سن سے اچھا نبی دی تھی ہاں بے شمار تیری زندگی ہوئے تیرے پتر جیون اے عزادار جیون اے مومن جیون تساں سارے جیو بزرگ جیون جوان جیون سن شیا برا جیون تساں سطراں پڑھی کمال دے پڑھی اللہ اہل بیت نو صلہ دے وے جے نبی دی گل چل پئی ہے نا نبی دی سونی پیاری دی کلی دی گل چل پئی ہے ور سات چا تے چار سطر میرے کرے سن میں قسم چا کے ادا پیا خدا دا اپنا اصول ہکے خدا دا اپنا اصول ہکے زوار حاصل حصول ہکے میں زاکری نہ چھوڑواں مومنا دا مجمع ہوے میں بی بی بتول دی شان پڑا بندہ جیندا بیٹھا ہوندا جگ دے سامنے چپ رہے تے کوئی چپ تے نہ دے میں کو پی پی تے نہ دے خدا دا اپنا اصول ہکے سوار حاصل حصول ہکے اوے تو چار دھیاں یا چالیا کے قسم خدا دی بتول ہکے اٹھیا اوے ہائے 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 تو چار دھیاں یا چالیا کے تو چار دھیاں یا چالیا کے لو کر عظمت اللہ چلو ٹھیک ہے ایک قصیدہ ہے بی بی بتول دا روح کونے اچانک بھئیے نے حکم کیتے انہوں نے حکم دی تمیل دی خاطر قصیدہ پڑھنا چاہنا دل ہووے مساج ہووے تب بی بی دا قصیدہ پڑھنا چاہنا اچھا چلو ٹھیک ہے ایک دفعہ میرے دیکھو وادے ذہنہ دے وچ بی بی بتول دی کتنی عظمت بلند دے اتنی بلند سلوات پڑھو سونے سونے کسی پر میں بی بی بتول دی عظمت قرآن شان سنن واسطے کیڑا بندہ حد بلند کرے میں بسم اللہ کراں امام حسین علیہ السلام دا ذکراں پر کہ ذکر نہیں ذکراں دے نوکراں دا نوکراں سارا کنو دعا پینا دی خاطر ہر عزادار کنو دعا پینا دی خاطر میں بی بی بتول دی عظمت بیان کرنا چاہنا ایک دفعہ پورا پنڈا سر چاوے تے جگ والے پاسے رکھے کوئی نصر وسر نہیں گل وضاحت نال اے بڑی پیاری گل ہے جڑی جناب دے حوالے کرے نا پیا توجہ کرنی ہے ہاں بھائی جنہ دے ہاتھ کھڑے پے انہیں بابا
سبحان اللہ سبحان اللہ تو سا تے مول پا چھڈے یارا جلسے دا تیری زندگی ہوے تیری حیاتی ہوے تیرا بھلا تیوے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ایک دفعہ ہاتھ بلا نارا حیدری میں سدا دوبارہ بابا جانی پڑھنا چاہنا سارا کنا دعا پڑھنا چاہنا ایک دفعہ بلا میرے کو میں سدا پیش کرنا پیاں بھائی اللہ نے منگا بسم اللہ کراں سارا زندگی ہو تیری زندگی ہو ماں حسن حسین دی کہندا محتاج نہ کرے بھائی جان کوئی تو ایسی بات ہے زہرا کے ہاتھ میں بال آفتاب شاہ جی ملک عمران مرتضیٰ سے تلگان دے بہت بڑے زدار سارے زندگی ہوئے سارا دی بالخصوص زندگی ہوئے آلی جناب قبلہ سیدادہ بابا نزاکت حسین شاہ سے جی بسم اللہ کرنا انہوں کی زندگی ہوئی ذکر پاک دے صدقہ امام زمانہ انہوں کو حیات اللہ فرزند عطا فرمائے جان گالے اگر میلے پاس دیکھو بابا سی یہ سارا مجمع لڑ خالی گلا کرتا ہے میں ستر پردا پیوں تو میں نتیجہ رہتا پیوں سر چوڑی کھائے میرے پاس سارا مجمع ایک کھلو کے داد رہتا رہے پورا ہی گھنٹہ علی علی کرے درم داد رہے درم داد وزن تھوڑا ستر وزن پھیرے مومن نہ بولن تو جا کتھا پڑے اللہ دے ناتے میلے پاس رکھا ہے آخری شعر ہے اندے ویسے دا شعر زیادہ ہیں پر میں آخری شعر پڑھتا پیاں دعا پڑھنا دی خاطر اللہ دے ناتے جتنے مومن بیٹھے ہو شیعہ بیٹھے ہو اللہ دے ناتے میلے پاس رکھا ہے ستا پیش کریں دا پیاں توجہ کرنی ہاں بھائی اور کار مال باد کر جا پیرنے کا اللہ دے ناتے جتنے مومنوں نتیجے تک پہنچنا چاہنا ستر بڑی ساری آخری ستر ہے جناب دے حوالے کرے نا پیا توجہ کرنی نہیں کوئی جنت پہ گئی ہے میں نو کروں ابا بابا میں نو کروں مکمل کرنا چاہ بابا زیادہ تو لگتا مومن پتہ نہیں پانچ بارہ چوروں نے ڈھیر عزیز ہو انہوں نے حکم کی خاطر بھائی وہ کسی کا مکمل کرو تھا تو سمجھ کچھ چھیڑ ہے نا اجازت ہوئے بی بی بطول دختیارہ سنو تو سو حکم کے میں نے سامنا چاہنا بی بی بطول کیری کیری چیز دی مالکہ ہے سار چوڑی کا میرے پاس توجہ کرنی ہے بھائی مالک ہے جیسے جائے دب دے لیا کرے مالک ہے
کیتے چیک کو ماں کشیدہ تو ہوں پر سی بھائی دیکھو بھائی تس کمال نہ سنیا ان کا سلا ان کا حجر سی ابھی سن لگا تاری زندگی ہوئے اچھا تاری زندگی میں اچھا میں بھی سنا اچھا نر مار ویلی دار محتاج نہ کرے تو سارا کو کائنات کا خالق مالک کہندا محتاج نہ کرے پچھلے کئی سال راضی قصیدہ میں پڑھنا ہوں یہ تو میں پکو کریں رہی ہوں چیک وہ میں کتنے کر رہا ہوں قصیدہ میں پرسا ہونا تھکے بیٹھے ہو تو میں چاہ منگاوا مرشد بابا سید مزا کا شاہ سد کا ذکر پاک بات بولا پری ہو بات کریں میں میاں علی پردا پیا میاں علی اپنا یہ پردا پیا پردی پردی بات میرے منہ چوں نکلا گیا میں کہ تھکے بیٹھے ہو تو چاہ منگاوا کوئی بس بزرگ بڈڑا بیٹھا وہ آ کے بچڑا ہی کوپ تھی وجے میں کہ مارا میرا کوئی ہوٹل ہو اچھا ہوں گال ہی یہ قصیدہ ہے میرے کو بہت پیارا جی بزرگوں کی رمزے جیری سدا بہار ہے یہ زندہ باد ہے جنالے والی جناب میں بسم اللہ کرا ہوں اجازت ہو گئی تو میں سب بڑے بڑے زور والے جا کے سنی بیٹھے ہیں سوچ میں تک نہیں پہنچ گئے میں بسم اللہ کرا میں کوئی کوشش کرے نہ ہاں جو تسا میرا ساتھ دے وہ تاں جی بسم اللہ کرا اجازت تسا جتنی باواز بلند سلوات پرسو اچھی نہ میں اتنا اچھا قصیدہ پرسو سلوات جتیے تے قصیدہ وڈا اچے گزارا نہ چلسی سلوات جتوان دیے اچے Yeah.
بسم اللہ کرا ہے ہر ایک زمانا زمانا علی رجو چنگا کوئی نہیں بندے دا اصلو لہو چنگا کوئی نہیں جڑا میں علی سن کے منہ چوٹا وے یا بندہ غلط ہے یا پیو چنگا جناب نبی فرمائیں ہر کوئی چھاند باندھا اصغر دی ماں دھوب تے باندھی ایک دن جناب سجاد ماں دے کول گئے رو کے آدن اما مویا نال کوئی نہیں مار ویندا مہربانی کر تیری ٹھنڈا پانی پی شات جل تسا چپ کر گئے ہو بابا جی بی بی ایڈی دکھی گل کی مدینہ ہل گئی ٹھنڈا پانی پی چاند جل دیکھو کوئی نہیں یاد
بسم اللہ کرا جناب سجا دی رات رکی نہیں رات ود گئی ماں دے پاس ویک فرمن رات کیویں روکاں دا سو امڑی تے بے بس اکھیاں جو وہاں دی او میں کوئی انج لگدا اے او بدماشاں وچ میری ماں پے اٹھ تو اللہ مان پتہ نہیں کیری ذاکری تو سن دا یار اللہ مان بدماشا بچ میری ماں پہیے اٹھ تو سیدہ دے میریاں پھوپیاں ماوا زخمی ہیں یا گال جگر کو کھانی جناب سجاد فرمین دے رات کی میں روکا نہیں بلدا آج کئی نیلانی آئے وہ لوکا تے تطہیر نظر ہے بڑی اوکھی شہادت جیری ذاکر گھت ٹچ کر دیں اے اوکھی شہادت دو سیدادیں ٹر پئیں اصغر دی ماں دے کول آئیں میرا دیکھیں ٹڑا جا بھر کے ادن چھوڑ دھک چاند جلو گرمی ڈھیرے جی میں بسم اللہ کراں جنا بی بی اصغر دی ماں دے ہاتھ چ پکڑے بی بی آسمان دو ڈٹھے رو گیا دے میرا لا جے میں ہاتھ چھڑوے نہیں آتا یا نہیں رانا میرا لا جے میں چھانتے میں نہیں آتا وعدہ وفائی نہیں رانی میرا لا میری زندگی مکا یار بڑی روحانیت ہے قرآن دی قسم ہے ملنگ میں جے دے مومن دو دیتا میں کروں دا نظر آنے جیڑا چاند دوک تو ٹھیکے چاہتے آئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میرا مرشد ہے میرا بابا ہے گل بڑی دکھی ہے جیری حوالے کرنی ہے جیڑا کہ مرد مرونے غسل لے مردہ پٹکا اماما پگ لہن نا بل غسل دی میں نے تے جڑا کوئی مستور مر ونجے مستور دا دوپٹا چادر لہن نا غسل دی میں نے صدگے دی ویا جڑا اصغر دی ماں دا غسل جرو ہویا اللہ دی قسم تے بی بی چادر لائیے صدگے دی ویا اصغر دی ماں چادر دے دامن دے نال کوئی شے بدی ہوئی ہے تے لالو اے دا ہاں کوئی نہیں تو مومن اے بی بی رو گیا دن کھول جا متا سکینہ دے دور ہو لکھ دے فادر آسا اصغر دی ماں دی چادر دے وہ جڈا پھوپیاں دامن کھولے دامن جو کھولانے سونا چاندی نائی چاند سڑے ہوئے ٹکڑے اے وہ پینگے دے تو ایلی اصغر دے بی بی آگی آئی وے منگا تا پانی آئی کرو ماتم بھائی سونا چاندی نائی چاند سڑے ہوئے ٹکڑے پینگے دے دو اہلی اصغر دے پورا میں مسائب قبلہ سیدہ دا باب نزاک شاہ صاحب دی وجہ تو پڑے انہاں دا پتر کوئی نہیں اس واسطے میں دکھا جمین چورو کی تے دکھاں تے بہن علی تے صدقہ مولا جھولی آباد کرے سی تو مروے سے اگر میں بڑا دکھا ہے میں قسم جا گیا تھا پیاں دھپاں تے جیندی رہیے اہلی اصغر دی اجڑی ماں چھاتے ہی قضا ویڑ گئی ہے اللہ مان بھائی اہلی اصغر دی اجڑی ماں انہاں دشالہ بچڑے جی میں اللہ تورا بھلا کرے اللہ مان میرا اللہ میرا اللہ
حکم کیتے نا میں بین پڑھ کے مومنہ دی ہے سنا مشتاق شاہ جی بابا سی سیاد دادا ملک پاکستان دے تسا آخری ذاکری وے تسا دعا کرے سو شالا میں وین پڑھ سکا شالا برداشت کر سکن میں قسم جا کے دا پیا پیتا نہیں ٹھنڈا بڑے موت میں گئی ہے زندگی جائے پیڑی جا دھوپا دنی بھائی پیتا نہیں ٹھنڈا بڑے موت میں گئی ہے زندگی جائے پیڑی جا صدقے ونیا میں کو روک نہیں تو سب بڑے عزادار ہو میں کو منع نہ کر میں کو پڑھن دے کوئی پتہ کونی ستر دے بعد مجلس مک ونجے امام حسین دادا کے رہا یار اے منبر نہیں اے بطول دے پتر دی مزار ہے اے میں ہاتھ رکھے کنا ساری زندگی تو آنے میں منت رکھے رہا سا آئی تو میری منت منو چاہ شبیر دادا کے رہا ہاتھ بدی کنا ساری زندگی تاری منت نہ کرے سا اج منت منو چا منتی مننی ہے ستر دے بعد رون لاوے ہائے کرائے چا ہائے وچ یاد پیا مت رات بیٹھا روندا وے اے تا موہر والا وین جڑا میں ہن بولنا ہے میں ہائے چنا چنا روین دی تے گل نینداری چ سہر میں بچڑا بولیں دی ہے قبر بنا کے والے لوریا سنے بابے تو کربلا نہیں بن گئی میں بسم اللہ کرا بابا مشتاق شاہ جی تیرے بچڑا دے شہر ہوئے ساری کچھی دے جی بہت بڑا جلسہ ہویا ہے میرے بعد ایسے نجم الحسن شاہ صاحب نو تک والے انہیں میرے بعد پڑھے گڈی بہ کے فون کر کے دن جگ صاحب جرا تسا دھوپا تے باہن والی دا وین کیتا نا میں سیدا ہن تے میری ہانج نہیں سکی انہاں فرمایا میں گڈی چ روندا نا میں اچانک بھی رباب دی طرف دو سطراں ہیں تو ملک پاکستان لا کے مومنا کو سطراں سنوا اے میں تک غریب بن کے ہائے کرے نا اے مار ویسے آکھیا خطرہ ہے میں سے سطراں کیڑی ہیں بابا نہ کر میں سے سطراں کیڑی ہیں فرمایا نہیں تے بس اے او بی بی جی مر ونے دے بعد کفن چ رنی کفن چ رویا رو رو کے آیا ہر مان لے وی ماوا پٹر محترم سالانہ مجلس ادا 8 اپریل بروز جمعہ بمقام دربار شاہ شمس ملتان بسلسلہ برسی شہید ملت جعفریہ وکیل حق زہرا جناب علامہ ناصر عباس صاحب آف ملتان انشاءاللہ مجلس ادا ٹھیک صبح 8 بجے شروع ہو جاسی جس دے وچ پڑھن والے حضرات انشاءاللہ ملک پاکستان دے نامور شخصیات نامور ذاکرین نظام و نامور علماء کرام انشاءاللہ خطاب کرسن مجلس آزاد وچ شامل ہو کے ثواب درین حاصل کرنا بمقام دربار بابا مست سرکار ضلع سہیوال 8 اپریل بروز جمعہ انشاءاللہ مجلس پاک ٹھیک صبح 9 بجے شروع ہو جاسی علامہ غلی حسین قومی مشتاق حسین شاہ بخاری سید درگام شاہ بخاری ریاض شاہ رتوال اقبال حسین شاہ بجاڑ سید محمد عباس رضوی ذریت عمران شرازی ملک مختار حسین کھوکھر ریاض حسین جنڈوی ناصر عباس نوتک قاضی وسیم علی ناصر تلاڑا ملک پاکستان کے کافی سارے ہور بھی ذاکری نظام اتنے خطاب کر سن ہوں جناب کے سامنے ملک پاکستان کی مایا ناز شخصیت قاری القصائد
بحر المصائب خزینۃ القصائد شاعر آل عمران اسے دوران عزت معاف جناب بابا سید عمران حیدر قاسمی آپ بورے والا انہوں نے بعد ذاکر آل عبا مداح آل محمد جناب رضوان حیدر قیامت انہوں نے بعد ملک خورشید عباس پاور سید علی رضا شاہ داؤد خیل سید ذریعت عمران شرازی حاجی ناصر عباس روتک سے